Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Donc, اليوم نشوفوا مع بعضنا إن شاء الله comment créer un projet Android avec différentes parties, bien sûr. On va expliquer un peu tous les détails d'un projet, toute l'hierarchie d'un projet Android, avec soit les parties, bien sûr, Java, même du partie XML. On va commencer, bien sûr, de créer un nouveau projet. Donc, start new projet. Donc, on a mentionné ici que tu dois bien sûr nommer l'application avec sur le norme de convention de nommage de Java, bien sûr, parce que Android est basé à base de Java. Donc, my application c'est un nom de l'application. Donc, tu peux faire ici même my first application. Donc, et c'est ça, c'est le company domain, donc c'est le package de base, donc c'est le base package, donc toujours on doit aller respecter les normes, les conventions de nommage, le domaine et nom de la société, et point, bien sûr, par projet, nom de la projet. Donc, normalement, ça sera comme ça, donc tn.integrate.myFirstApplication. Et ça, pour la project location, c'est l'emplacement de la projet. Ici, on va choisir, bien sûr, par défaut, si on choisit directement, c'est phone, un tablette, avec le minimum de API. API, c'est bien sûr, selon votre choix, ça sera automatiquement faire un peu de statistiques pour montrer que le nombre ou le niveau ou l'utilisation de votre API est utilisée, comme par exemple ici, donc c'est 91,4%. Si tu as utilisé l'API 18 comme AZK minimum. Donc, on va garder le même choix. Donc, puis next, donc c'est plusieurs choix. Donc, c'est utiliser ça pour faciliter même l'utilisation, la création d'un projet. On a plusieurs possibilités pour démarrer, pour créer le base activité. Soit créer vos projets sans activité, ça a no activité, même basic activité avec le bouton flottant ici. Soit le button navigation activity, c'est de navigation au niveau c'est navigation, un type de navigation, un petit activité, soit full screen activity, soit même Google Maps, soit Google AdMob, c'est utilisé pour la publicité sur votre application Android. Et ici, on a la possibilité même de créer une nouvelle activité avec le login activity, c'est login password حاضرين formulaire حاضر, donc c'est très simple. Juste de faciliter la création de l'interface et tout ça. Non, ni plus ni moins. D'accord. On va commencer bien sûr sans un petit activity, c'est next. Donc, sélectionner le choix, donc next. Et si on a l'activity name ou layout name, avec la possibilité de décocher ça pour si dans le cas de créer votre application sans XML, sans les layouts XML, c'est-à-dire que on a la possibilité de créer des interfaces, des applications mobiles Android sans XML, c'est-à-dire que nativement, c'est 100% Java. Et même sans comme débutant, pour commencer à apprendre une notion d'Android, on va commencer bien sûr avec la possibilité de activité, la possibilité de manipuler ou de créer des interfaces avec l'XML. Et puis on finish un peu de temps pour vraiment lancer le projet et là pour créer l'hierarchie de la projet. Donc par défaut, ça sera bien sûr un projet avec Hello World, c'est-à-dire que le projet est prêt à développer, c'est vraiment bien configuré. S'il y a des problèmes, bien sûr, ça sera directement dans le console de la projet, donc l'Android Monitor, peut voir s'il y a des erreurs, bien sûr. Donc problème quoi. Donc c'est un peu le temps pour lancer la elle était bloquée, non? Ah, très bien. Normalement c'est bon. Bien sûr, pour vérifier que notre projet est bien configuré, il n'y a pas de erreurs. Donc, automatiquement,
donc automatiquement, ça sera trois dossiers, soit le manifeste Java ROS. Je peux vérifier ça lorsque je vais faire un run exécution de la projet. Tu dois cocher ça. On va choisir bien sûr, je suis travaillant sur le navigateur ou sur l'émulateur virtuel Genymotion, c'est pour créer des virtual devices pour faciliter les tests de notre application sur différents émulateurs, différentes versions sur le même bien sûr émulateur Genymotion. Donc c'est très simple, juste de cocher Genymotion Etiquette, c'est ça, c'est notre émulateur. Très bien. Normalement, My First Application, c'est par défaut, c'est notre première interface qui sera affichée directement sans problème avec le mot Hello World. Très bien. Donc, je vais expliquer un peu les différents dossiers. Par exemple, je vais commencer par Manifest. Manifest, c'est où on va trouver les différentes, par exemple, activités. On a la possibilité avec le Android Manifest de changer le nom de l'application carrément. Tu trouves ici. String application name. Lorsque tu cliques contrôle, tu vas cliquer sur le nom, le name ici. Très bien, c'est ça le name of my first application. Par exemple, je peux modifier ça. Par exemple, je peux modifier my first application 2. Et puis, je peux vérifier bien sûr le nom de l'application. Donc, automatiquement, bien sûr, ça a changé le nom my first 2 de notre application, bien sûr. Ce sera bien sûr sur notre navigateur, dans notre bien sûr bureau de téléphone ici, normalement. My first 2 application, tu vois, c'est ça. Donc, de même, on peut modifier comment on peut voir comment modifier l'icône de l'application. My first application 2. Je peux modifier ça. Donc, ça dans la partie de ici. Mipmap icône launcher. C'est ça l'icône. Donc, je peux accéder ici. Mipmap, c'est ça. Icône IC, c'est icône launcher.png avec différentes dimensions, bien sûr, possibles. Donc, je peux faire ça. Donc, bouton droit. Ici, cliquez ici, image asset, par exemple. Je peux ici de choisir je peux choisir une image, bien sûr. Je peux accéder à la bureau. Clique ici pour accéder à mon bureau pour vérifier qu'il y a des Par exemple, simple photo, on peut utiliser ça pour montrer comment créer Par exemple, tu peux faire du cercle ici, et tu peux faire ça pour centrer, par exemple, votre photo. Tu vois, de cette manière. Donc, même tu vois les rectangles, tu peux vertical, horizontal, comme tu veux. نجم نخلوه هكا مزيانه دونك نجم نسيليكسيون هكا تختاروا ليكون كيما تحبوا نتوما باغ اكزومبل كيما تحبوا نتوما سولون ليكون تاعك بيان سور تختار لهنا تنجم تصغر وتكبر سولون انت شنو وليماج شنو تحبها كيما هكا مثال تجيب لها هكا شويه تجي احلى دونك هكا الظهر دونك بعد تمشي تعمل نيكست ترد بالك قبل ما تعمل نيكست تو شونجي ايسي باغ اكزومبل ليكون لهنا يلزمك تبدل النون سينو مشي كرازي ويبدل لك القديم اللي عندك دونك تعمل نيكست وبعد تعمل فينيش وتلقى لهنا تجي تشوف تلقاه زيادك هيا avec les différentes bien sûr dimensions ici c'est très simple donc tu peux faire ça donc image تعمل automatiquement ça sera changé bien sûr l'image donc tu تعمل petite vérification تعمل exécution de votre application وتشوف bien sûr la modification de votre icône ça sera directement changé très bien pardon c'est ça tu vois
Donc, my first application 2, avec le nouveau, bien sûr, icône a été changé. Normalement, c'est très simple à modifier. Donc, on va commencer, bien sûr, avec ce technique-là. Donc, c'est juste de changer le nom et l'icône de votre application. Après, on va par exemple montrer que le style de votre application, c'est ça la manière de création du style. Donc c'est par exemple, c'est ça le style, c'est le couleur de les différentes couleurs ici. Par exemple, attends, juste, je peux montrer ça. Tu vas voir, tu peux même changer les couleurs هذوما. je بدل هذوما هذوما اللي موجودين الكل كيفاش نبدلوهم من هنا. باغ اكزومبل لاحظوا لنا باش نبدلوا باغ اكزومبل الكولير هذا نكليك عليه très bien. دونك تجي لهنا نجم تبدل الكولير نتاعو باغ اكزومبل هذا جري مثال. شوف لنا بدلت الكولير هذاك نجي لهنا ونمشي نشوف لنا ونشوفوا لاحظوا الكولير مشي يتبدل. انا هو الكولير هذاك تنجم تبدل فيه. واضح؟ اي ماكوش تعملي هذا جلوبال. اي واحد ثم نافيجيشن من فوق عندك مثل تول بار ولا حاجه من فوق مش تحب انت تبدله هذا واحد بركه. بعد مش يكونوا عندك برشا من هكيه دونك مش تعمل انت بيان سور جلوبال فاريابل جلوبال كولور جلوبال وتعيط له على كل واحد عندك. دونك بيان سور مش تبدله مره مش تبدل في الابليكاسيون كل احنا عندنا فيو واحد دونك تبدل في واحد بركه. واضح؟ دونك نجيو شوف لهنا مثلا نرجعوا هذاك كنترول زد نرجعوا هذاك نجم نبدلوا هذايا لونجي. دونك تجي لهنا مثال وتشوف نجي تشوف لهنا يتبدل الكولور هذاك ما عندكش حتى مشكل. دونك يتبدل اتو مومون دونك يتبدل من غير حتى بروبليم. يرجع هذاك مريقل رجع مريقل ثم حتى بروبليم. واضح؟ دونك هذيك الكولورات كيفاش نبدلوهم في الستيل نتاعنا وفي كل شيء. دونك نشوفوا هذا لوندرويد مانيفيست شنو فيها بيان سور. نتعدوا بعدها بور لا بارتي دو جافا. بارتي جافا بكري وين حطينا لي باكيج نتاعنا قلنا راهو عندنا كل بروجي افيك اون بيان سور اكتيفيتي برينسيبال. وين نعرفوها انهي لاكتيفيتي برينسيبال اون فا ديكلاري لاكتيفيتي برينسيبال نتاعنا سي دون لا partie bien sûr dans la Android manifest. On a la possibilité de déclarer point main activity, point main activity Android intent, point action, point main, c'est-à-dire que cette activité c'est l'activité principale de notre application. Si on a la possibilité par exemple de 5 activités pour montrer ou pour lancer l'activité numéro 2, c'est l'activité la première activité à lancer. Donc on va montrer ici, on va ajouter les 4 lignes, l'intent filtre. Tu peux ajouter ça dans l'activité. Bien sûr, chaque application a une activité principale. D'accord? Donc, on peut voir l'action main, l'Android.intent.action main, et bien sûr l'Android.intent catégorie launcher. L'activité l'oula اللي مش تلانسها في الابليكاسيون تاعي يكون عندي 10 par exemple هو يمشي يعمل سكان وراه يختار اني يمشي يشوف اني اللي عندها البروبرتي هذه والديكلاراسيون هذه في المانيفيست ويديكلارها هي الاولى وبعدها الباقي نافيغاسيون بيان سور يصير سولون فوتر كود. تري بيان. في وسط الاكتيفيتي قلنا راه كل اكتيفيتي بيان سور افيك lors de la création de l'activité obligatoirement de créer ou d'implémenter la méthode en create. On a trouvé l'interfaçage ou la création de l'interface de la view. Donc في الفيو نلقاو la création تاع الفيو نتاعي التي في اللون كرييت نلقاو الكرياسيون تاع الفيو نتاعي. لاحظوا لنا بكري مش قلنا كلاس ار بوان لاي اوت بوان مين اكتيفيتي نجي نشوف لنا نعمل كنترول ونكليك عليها ونختار هالو وورد اللي خرجت لنا بكري وهي هالو وورد. هذه هالو وورد اللي خرجت لنا بكري اللي فيها الميساج اللي خرج لنا على الفيو على الابليكاسيون تاعنا هالو وورد. واضح؟ دو سيت مانيير تنجم تجمع تعمل اسوسياسيون بين الاندرويد بين الاكساميل والجافا بدليني هذا سيت كونتنت فيو ار بوان لاي اوت بوان اكتيفيتي مين ار قلنا راهو لي كلاس ار سي لي كلاس وين اون ا تروفي لي ديفيرونت ايدونتيفيون اللي ديجا زدتهم اني دون لا كلاس دون لا رو اس ريسورس ومين سي لو نون دو لا فيو افيشي معناها الفيو مش تافيشي في الاكتيفيتي هذه
Très bien. بعد شنو عندنا comme d'autres dossiers? C'est l'ROS. Qu'est-ce que ça veut dire ROS? Très bien. C'est le dossier ressources où on a trouvé les différentes ressources. soit Drupal, soit layout, soit bitmap, soit values. كيفاش نعملوا نزيدوا تصويره جديده في الفاليوز نتاعنا في الدرويبل نتاعنا؟ C'est très simple, تنجم تجيب des images de cette façon. Donc تنجم تزيد par exemple l'image هذيا. أول حاجة باش قلنا عليها لازم نموديفيو النوم تاعها ما يكونش par exemple تكتب لنا ici مثلا exemple react. فهمت؟ دونك ليماج هذه تكوبيها، يلا ركزوا معايا، يلا ليماج هذه تكوبيها وين تحطها؟ تحطها في الدوسي هذاك كوبي كولي، تكوبيها في الدوسي هذاك سي بون، وبعد تنجم تعيط لها ليماج، هاي ليماج اللي تنجم تخدم بها انت في وسط البروجي نتاعك، تزادت ليماج. كيفاش باش نزيدوا لاياوت جديده؟ لاياوت جديده لو طون lors de la création de l'activité ça sera automatiquement tu peux créer un layout associé l'activité هذيك. وقت باش تعمل انت اكتيفيتي جديده اوتوماتيكمون ثم لا بوسيبيليتي انك تعمل لها لاياوت نتاعها. كيما ثم تنجم تجي كليك بوتون دوا وتمشي تعمل هنا لاياوت ريسورس فايل وتزيد اللاياوت نتاعك الجديد اللي تحب تعمل. باغ اكزومبل مثل تعمل هنا مثل تعمل تيست اوتوماتيكمون باش يزيد لك التيست بوين اكس ام ال ومش تلقى فيها تيست بار ديفو لينير لاياوت فيرتيكال ما فيها حتى شيء. سينو تفسخها تكليك عليها بوتون دوا وتعمل هكا وتفسخها بيان سور سون بروبليم. نمشيو للميت ماب. في الميت ماب اش قلنا بكري زدنا قلنا راه فيش نزيدو ايماج نورمالمون سي تري كلير. نمشيو للفاليوز لهنا قلنا راهو نلقاو لي كولور نتاعو حاجتي بكولور جديد باغ اكزومبل باش نزيدو في الابليكاسيون تاعي سي تري سامبل. نمشي نعمل هكا نعمل كنترول دي يعمل لي دوبليكاسيون للليني ونختار باغ اكزومبل هاني الكولور نحب عليه هاني كولور مثال نبدل الكولورات. كيفاش نبدلوها الكولورات؟ هنا نمشي نبدل نعطي الكولور هذا مثال. طيب بيان انا ولا عندي كولور النيم نتاعو شنو؟ كولور نعيط له بالكولور نلقى الفاليو الكولور اللي حاجتي بيه. واضح؟ نمشيو للسترينج تو. السترينج عندنا ماي فيرست ابليكيشن 2 نجم نجي لنا نعمل كنترول دي ونمشي نعمل باغ اكزومبل مثل فاليدي مثال. واضح؟ نجي لنا نقولوا راهو هذا بي تي ان فاليدي مثال. دونك جي لهنا بعد كي نعمل بي تي ان فاليدي نلقاه فاليدي هذه والكونتوني نتاعها فاليدي يقرا لي الكونتوني هذا كيما قرا ماي فيرست ابليكيشن 2 اللي نجم بيان سور نحيوها. واضح؟ بعد تمشي للستيل. الستيل هنا on a la possibilité de personnaliser des styles carrément soit style pour l'application style de vue معين ولا style des boutons des textes style personnalisé تنجم تعملوا على n'importe quel composant تحب عليه soit composant soit activité même soit composant soit l'application. واضح؟ très bien. قلنا حاجة أخرى قلنا راهو نمشيو للجرادل نمشيو للجرادل سكريبت ونمشوا لهنا بويلد جرادل ماي فيرست ابليكيشن ونشوفوا لنا سي لهنا وين نلقاو باغ اكزومبل الجرادل نتاعنا والفيرسيون نتاعها بار ديفو نورمال جي ريجل. هنا عندنا قلنا راهو مع الاندرويد ستوديو ابليكاسيون موديلار. اش معناها؟ معناها على ابليكاسيون واحده تلقى بليزيور موديول كل موديول فيه فونكسيوناليتي معينه. دونك تجي تشوف لهنا وين نلقاو الفيرسيون نخدموا عليها سي 20 باغ اكزومبل كومبايل اس دي كا فيرجن نخدموا على 26 25 على البويل تولز 26 وعندنا 18 مينيموم. بكري مش اخترنا 18 اخر واحده هاي 18 والماكسيموم بيان سور اللي يخدم عليها البروجي نتاعك واللي انت مانستاليها في الاس دي كا نتاعك. كيفاش نعرفوا الاس دي كا؟ الاس دي كا نجوا لهنا نكليكوا لنا فبيان هاي الاس دي كا نتاعنا وهاو شنو عندك مانستالي. مانستالين 7.1.1 7.1.1 ومانستالين الكات ومانستالين الدو هذي اللي يكونوا مو تلقاو انستاليت. دونك تلقاو لنا انستالي ديجا وتشوفوا انهم الاعدادات اللي عندكم بيان سور. بكري اش قلت لي؟ بكري قلت لي مسيو الابي شوف هنا كل فيرسيون هي ابي ريت ابي ليفل عندك 26 25 24 23 و19 كل. دونك اس دي كا هي انسامبل دي ابي بري موجودين اللي توا تيليشارجي بور utiliser دون مش تستعمل في البروجي نتاعك بيان سور لازمك تيليشارجي.
متفقين؟ très bien. دونك كوا دوتر. دونك لهنا تجي تشوف لهنا في الديبندنسي عندك الكومبايل وتشوف مش تستعمل. باغ اكزومبل حقيت اي ابلي ولا اي جار مستحقها باش تزيدها في البروجي بتاعك، سي تري سامبل انك تزيدها لهنا، تمشي تزيد الكومبايل والفيرسيون بتاعها اللي تحب تزيدها انت في البروجي بتاعك، واوتوماتيكمون واحد يمشي تيليشارجيها ويزيدها في البروجي نتاعك. C'est ça grosso modo شنو مستعقين في الجراد الاخرين sont des propriétés à chaque fois on a besoin de quelque chose on va lui montrer l'utilité نتاع كل composante. Donc normalement le projet نتاعنا c'est ça très simple. Ici on va commencer par exemple par le layout. On peut faire un peu de changement ici. Comment faire par exemple? Pour simplifier les choses, on va commencer par les composantes simples, comme par exemple le linear layout et vertical layout. On va voir les différences entre les deux. Par exemple, c'est ça, donc on va le voir كيفاش نعملوا. نشوفوا لهنا هذايا linear layout vertical. نجيب اي كومبوزونت نحب عليه سي دو ستيل دراج اند دروب نحطه لهنا. شوف كي حطه بجنبه، نحط واحد اخر حطه بجنبه، نحط واحد اخر حطه بجنبه. علاش؟ حسب رايك. بيان سور على خاطر لينير لاياوت اللي عندنا فيرتيكال اوريزونتال بار ديفو اوريزونتال نردوها فيرتيكال. لاحظوا كي يولوا لي كومبوزونت نتاعنا ولوا فيرتيكالمون. شفتوا؟ غراس ا كوا؟ غراس لا بروبريتي هذه بيان سور اورينتاسيون. ونعطي انت الاورينتاسيون كان نعطي الفيرتيكال باش يجيو لي كومبوزونت فيرتيكالمون، كان نعطي اوريزونتال باش يجيو اوريزونتالمون بيان سور لان ابري لوتر تحطهم دو مانيير اوريزونتال. واضح؟ دونك باغ اكزومبل توا مثال نجي نشوفوا لنا اي كومبوزونت مثال تحب تحطه. دونك نجم سي بيان سور نجم نح هذه وهذه وهذه. لاحظوا علاش خذا الكل راح، علاش خذا الكومبوزونت الكل، البوطون خذا الاسباس الكل، على خاطر بيان سور انت لازمك تجي تشوف لهنا، تجي تشوف لهنا خذا لاي اوت وذا. دونك نجم نحي له الان هذايا ونرجع له لهنا ونشوف نلقاه ياخو كان. علاش ياخو كان؟ حسب الطاي تاع التكست اللي عنده. كان كبر اني في التكست، يلا تابلو. دونك كان كبر اني في التكست باغ اكزومبل. نجي لنا باغ اكزومبل بوطون كان كبر نعطيه اني باغ اكزومبل بونجور جو سي با اي حاجه نعطيه مثل اي حاجه. شوف لنا البوطون باش يكبر على قد باش يكبر على قد التكست اللي فيه. واضح؟ البوطون ماشي غراس كوا هذايا، غراس بيان سور لا بروبريتي هذه لاي اوت وذ الهايت. دونك واش تقول له انت؟ تقول له خذ الويدث على الكل، تحب انت تكبر البوطون على الكل تقول له خذ ماتش. انا خذا ماتش معناه يولي عليه سباس الكل. وكان تقول له باغ اكزومبل في الهايت تقول له خذ ماتش باش يولي يكبر على البوطون الكل. احنا ما حاجناش بيه، نخلوه بالوراب. اش معناه وراب؟ ياخو حضر الطاي ولا نتاع التكست اللي عندي. كان كبر في التكست واللي باراجراف يكبر معاه البوطون عادي جدا. لكن انا قلت له توا خذ على حسب التكست. دونك كان حليت على طابليت على اي حاجه دونك باش ياخذ الديمونسيون نتاع التكست اللي في وسط هذاك كله ما يتبدلش. واضح ولا؟ تري بيان. نجي باغ اكزومبل توا نجي نحي البوطون هذا ونحب نرد باغ اكزومبل نحب نعمل مثال زوز وهكا مثال. نحب نعمل هذه نحب نحطها في الوسط. شكون يقول لي كيفاش؟ دونك تجي لهنا سي بيان سور تجي لهنا ثم بروبريتي تعمل هنا ريشيرش. ثم بروبريتي اسمها جرافيتي. لنا سواء بالكود او لهنا ديزاين سواء بالدرجه نضرب سواء بالكود. نجم بالكود باغ اكزومبل تجي لهنا تعمل جرافيتي تلقاها لنا وتقول له السنتر ترجع لهنا تلقاها في السنتر. هاكا ولا؟ نحب باغ اكزومبل انا بالطريقه هذه نحب نجيبها في الوسط، نهبطها لوطا ونجيبها في الوسط. شنو نعمل؟ نجي لنا المارجن نقول له اعطيني مارجن دروب من كل بلاصه اعطيني 20. انا اعطاني 20 نقول له اعطيني باغ اكزومبل 50 ولا 60. اعطاني 60 وهبطها لي في الوسط. نحب نكبرها في وسط التكست. هذايا المارجن. تعرفوا المارجن هي على الاكستيريور على السوبر فيو، والبادينغ على الانتيريور على الفيو الداخلي. دونك نجي لهنا نقول له باغ اكزومبل اعطيني 20. لاحظوا شو مشي يتبدل. شفتوا كيفاش 20 على الانتيريور و60 على الاكستيريور. نجي تو نسيليكسيوني هذايا نمشي نبدل له مثال باغ اكزومبل نعمل هنا تكست ونمشي نبدل له التكست نتاعو باغ اكزومبل فونتيفيكاسيون. تري بيان.
جات هاني تبدلت اوثنتيفيكاسيون ولت لنا لهنا اوثنتيفيكاسيون. نجي توا نحب نعمل مثل ايديت تكست، نمشي كليكي لنا تكست ونعمل لنا بلين تكست، هذايا لن وهذايا لهنا. اول حاجه نكليكي النيم هذا، نجي نشوف نلقاه عنده نيم نحيه، نجي لنا بار اكزومبل هذوما الزوز نحب نحطهم مثال، نحب نعطيهم الزوز بار اكزومبل مارجين الليفت والرايت، نحب بار اكزومبل يسي نحب مثل بار اكزومبل الليفت والرايت نعطيهم الزوز 20 نحب كان الليفت والرايت نبدلهم واضح. نجي لهذا نعطيه بار اكزومبل 20 والفوقاني نعطيه 20 بيان سور très bien. ونحب بار اكزومبل يبعدوا على بعضهم شوي، نعطيه في التوب نعطيه بزاده 20 très bien. هاني ولد في التوب كل شيء. نحب نعطيه بيان سور هنت. شو معنى هنت؟ هو ليكيفالون دو بليس هولدر في الاكسامال في الجافا. دونك نجي نقولوا بار اكزومبل ايميل، لاحظت؟ نجي لهنا بار اكزومبل نقولوا باسورد، وما ننساوش وبيان سور ما ننساوش شنو، ما ننساوش انه باش نحطوا لنا بار اكزومبل باش نحطوا لنا باش نحطوا تايب انبوت معناها التيب تاع الانبوت نتاعنا باسورد مريقل. نجي نشوف توا ونلاحظوا كيفاش باش تخرج لنا الانترفاس نتاعنا. كابين شفت انا حطينا كيفاش حطينا، وحطيت لنا اوثنتيفيكاسيون ماي فيرست ابليكيشن، حط لنا كيفاش الباسورد وحط لنا الايميل والباسورد. باهي نجي توا نحب نحط دو بوتون، كيفاش نعمل؟ يلا نحب دو بوتون باش نبعث مش تحت بعض، كان تحت بعضهم سيتري سامبل. كان يجي لنا الاول نحط بوتون لول، نحط بوتون لول ونحط بوتون ثاني وسي بون كيما الحكايه. لا هذاك لا، نحب اني باش نبعث شنو نعمل؟ يلا البنات يلا شنو نعمل؟ شوفوا معايا، نجي لهنا نمشي لللاي اوت ونشوف فيرتيكال اوريزونتال، نجيب لينير اوريزونتال نحطها لهنا. يلا ركزوا معايا في التابلو، نحطها لهنا لينير هذه اوريزونتال، ونجي لهنا ونحط في وسط هذه بوتون ونحط في وسط هذه بوتون، ولو بوتونات الزوز بيان سور واحد، نزيد بوتون اخر هاك البوتون الزوز ولا بجنب بعضها سي بون. نجي لنا هذه نحب نصغرها نعطيها نقولوا هذه ماتش ورا كونتانت معناها اكبر على حد البوتونات اللي في وسطك، ونعطيها في المارجين نتاعها 20 باش تاخذ وتبعد شويه. مثلا اكزومبل نعطوها 20 هكا تري بيان. هاني خذيت 20 على الكل، وشوفوا كيفاش تسونتريت في الوسط وجد امورها واضحه. نجي نسيليكسيوني هذا ونمشي نبدلو التكست نتاعو باغ اكزومبل كونيكسيون والاخر نعملو باغ اكزومبل انيولي سي بون، ونمشي نعمل ران للبروجي نتاعي ونشوف البروجي نتاعي اسكو خرج مريقل ولا لا. تري بيان جات عندنا اللوج ايميل وعندنا الباسورد وعندنا الكونيكسيون وعندنا انيولي وخرجوا كل دو مانيير تري سامبل وخرجوا ما عندهم حتى مشكل. واضح ولا؟ فماش دي كيستيون. نجي ميم حتى نبدل لي كولور كيفاش نجم نعمل هذيك، نبدا نكتب في وسطه اني كاشيريتا، تبدا تكتب باغ اكزومبل في وسطه اني كاش لوطون تبعث هكا يقول لك راهو هنا هذاك نعمل هكا سي بون اني كاش حتى هذاك كاشي. واضح ولا؟ تري بيان. كوا داتر باغ اكزومبل توا تجي تشوف لنا التكست هذا نحب نبدلو التيب نتاعو، نجيو لهنا نكتبو مثال باغ اكزومبل تكست ونشوفو لي كولورات اللي موجودين. هذا ستيل لازم تحب تعملو بود دونك تجي تشوف لنا انا عمل كبر او تكست ولا تبدل بود. دونك نجي نشوف لهنا ونجي نشوف لهنا ونشوفو تري بيان انا ولا بر. نحب باغ اكزومبل مثال نبدلو الكولور
نكتب لنا تكست كولر. هاي تكست كولر. الكولورات كيفاش يجيو؟ تكليك على 3 بوان هذوكا وتشوف هنا تختار كولور وقول كان الكولور تختار. باغ اكزومبل هذا مثل دونك نحط له لنا هنا الكولور نتاعو تبدل غادي، ودونك الكود نتاعي والكولور نتاعي لبرا. بعد كي نبدلو في الابليكاسيون نتاعي تبدل في اي امبلاسمون في وسط الابليكاسيون نتاعي. واضح ولا؟ بيان. توا باغ اكزومبل نحب نعمل مسطرك الاوثنتيفيكاسيون نسطرها من اللوتو. شنو نعمل؟ سي تري سامبل. لاحظوا منا كي نكتبوا لنا بكري قاعدين نكتبوا لهنا انولي كونيكسيون، لكن كان بعد باش نعملوا تراديكسيون كيفاش باش نعمل؟ مش يصير لنا مشكله، انا مش نلقاه. سي بور سولا اون بيزوان ايسي دو ديكلاري كل شيء ديكلاريو لهنا. نجي نعمل هكا هكا هكا، نجي نشوف هذيك مثل باغ اكزومبل بوتون فاليدي اللي نسميه مثل كونيكسيون، بوتون انولي هذا نسميه باغ اكزومبل ريزيت، نسميه باغ اكزومبل انولي. ومثل هذا نسميه باغ اكزومبل تكست ولا تكست اوتونت. والاخر شنو نسميه؟ نكتب لنا اوثنتيفيكاسيون. لاحظوا لنا كيفاش باش يتبدلوا سولون كوا باش يتبدلوا التكست هذا. يلا التكست هذا ماش نعيطوا له بالفاصون هذيك، نعملوا الت سترينج ونعيط له اوتون باردون. هذا شنو انولي هابتي يعني ريسيت. هذا نعمل سترينج ونعمل بوتون نجي نشوف لهنا علاش هذا. دونك هكا سي بون. نجي توا الباسورد والايميل، نجي لنا زاده نجي نعمل هكا نعمل edit ايميل edit باسورد. دونك لهنا نعمل ايميل ولنا نعمل باسورد. دونك نعمل باسورد. دونك نزيد هذا الى هنا. دونك يجي لنا نشوف لنا ايميل، نزيد نعمل سترينج ونمشي نحط الايميل، ونجي لهنا نمشي نعمل الالت سترينج ونمشي نحط الباسورد. دونك لاحظ توا كيفاش سي بون غارديو لي نفس لي انفورماسيون، ما تبدل حتى شيء، ولي دوني نتاعي موجودين لبرا، باش بعد كان عملت تراديكسيون ولا حاجه يبقاو لي انفورماسيون نتاعي ما مبدلين، ما يتبدلوش ومش يديش برشا وقتها. دونك نجي جوست حاجه برك كي يجي نشوف توا نوتيفيكاسيون نحبها مسطره، شنو الباليز اللي في الاتش تي ام ال تبدل لي تحط لي مسطر له. دونك نو جست هي تسكر لي في الاتش تي ام ال، تسكر لي الباليز. دونك نجي نعمل هكا عيطنا لها احنا ولا؟ دونك نجي نشوفوا لوثنتيفيكاسيون اسكو عيطنا لها ولا الفوق. تري بيان مازال ما عيطناش. دونك نجيو نعملوا لنا سترينج، نجيو لنا نعملوا اوتونت، نجي نعملوا هنا اوتونت ونشوفوا توا نلقاوها بيان سور باش تبدل وتولي تخرج ولي باري ملوطه ولا مسطر. تري بيان هاني مسطره ملوطه، شفتوها الكلمه اوثنتيفيكاسيون مسطره ملوطه، تنجم تابليكي عليها لي باليز هاش تعمل فوسط. بون لي باليز فوسط ميك فليكس امان مسطرتها عملت ابليكيتها وخرجت لي لهنا امورها واضحه. واضح؟ فماش دي كيسيون؟
normalement plein de propriétés تنجم تابليكيوها ici donc juste انك تحط هكا une fois حتى كان نسيت كومبوزونت ولا حاجه جست سيليكسيوني هذا وتلقى لهنا وتنجم تعاونك ديرنييرمون ولا بالسيرش تنجم تعاونك تلقى بليزيور بروبريتي تنجم تابليكيهم على البروجي على الكومبوزونت هكايا تنجم تابليكيها اللي هو ايديت تكست تنجم تابليكي عليه بلان دو بروبريتي وبيان سور توجور تدور ريسبكتي السانتاكس نتاع الاكسامل s'il te plaît t'éviter le majuscule كل شيء في النوم كي تسميه فيك les images ou les ressources نتاع الكل tu éviter obligatoirement éviter les noms فيهم كاركتير سبيسيو ولا لي كاركتير ولا les espaces ولا les majuscules وكل à éviter d'accord. Bien sûr, لنا تختاروا الفيرسيون تخدم عليها اوتوماتيكمون سي فيرسيون مش باغ ديفو مسيليكسيونيها هذه لنا التام هذه لنا اللانجويج وهذه النكسوس قاعد تخدم عليه فيرسيون قاعد تخدم عليها وقاعد يخرج فيها قاعد تخدم عليها لهنا اللي فيها. بيان سور في الكومبوزونت نتاعنا كيما عندنا لينير لاي اوت عندنا دي كومبوزونت اخرين كيما ريليتيف لاي اوت وكيما زاد قدمنا شويه ولينا نخدموا بالكونسترانت اللي نحيتها من بكري انا جوست بور نبداو باللي سامبل دي كونسترانت تشوفوهم ان شاء الله تري بيانتو باللي كونسترانت نتاعهم باللي زافونتاج نتاعهم اللي جاو فريمون وبدلوا نعاودوا نخدموا باللاي اوت كيفاش تعمل باللي كونسترانت نتاعك تخدم بهم فاسيلمون. De même, تنجم تعمل le background, par exemple تبدل ici le background لهنا c'est très simple parce que lorsque ici مثل تنجم تبدل couleur carrément ولا أي حاجة مثل نجم نبدلوا مثل هكا donc très bien donc مش خايبة. هي تبدلت لهنا نجم لهنا par exemple نجم تعمل كولير كاريمون كولير من الكوليرات اللي تحب عليهم بار اكزومبل مثال بار اكزومبل بكري عملنا كولير هذاك اللي زدناه بكري انا زدناه نجمو توا نجيو لهنا نمشيو كيما تنجم تزيد كولير كيما تنجم تزيد ايماج نجم تجي تشوف لهنا تشوف هاني يخرج لك يحط لك في الباك جراوند الكولير اللي اخترته ويخرج لك الفيو اللي تحب عليه انت ودو مانيير بيان سور سامبل. D'accord, donc merci beaucoup.